بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ میں ہک اہم پوائنٹ تہاݙے کول رکھدا پیاں کہ اے جیڑھے سابقہ نمائندے آندے پئن ووٹیں واسطے، اول تے اے عوام اچ، پبلک اچ آندے کونی پئے۔ اے کوئی خاص خاص پگڑ پوشیں کول ویندن اور انہیں دے تھرو ووٹ منگدن، پگڑ پوش انہیں کوں ووٹ گھنوا ݙیسن۔ اور پگڑ پوش او ہن جیڑھے پورے علاقے دے ماضی دے وچ ووٹ ݙے کے اپݨے ذاتی نوکریاں گھندے رہ ڳئن اور اپݨے ذاتی مفادات گھندے رہ ڳئن اور انہیں عوام دے مسئلے حل نہیں کیتے اور اجتماعی کم نہیں کیتے، نہ ساݙے علاقے چ رستے بݨائے نے، نہ ساݙے علاقے کوں انہیں پاݨی ݙتے۔ اڄ اساں، ساݙے رستے تباہ و برباد ہن اور صرف اور صرف انہیں سابقہ نمائندیں دی وجہ توں۔ اے سابقہ نمائندے اڄ کل وت سبز باغ ݙکھیندے ودن لوکیں کوں کہ ساکوں منتخب کرو، اساں ایں کر ݙیسوں، اساں ایں کر ݙیسوں۔ ارے، تہاکوں اساں سنڄاݨدے کوئی نہیں کیا؟ 75 سال تھی ڳئن تہاکوں ووٹ ݙیندے آندے ہیں، اڳے تساں ٹیٹکیں دی رکھی تے ٻیٹھے رہ ڳئے ہاوے کیا؟ اڳے تساں منتخب جو تھئے ہو، تساں کیا کیتے؟ جئیں ٹکے دا کم نہیں کیتا اڳے، ہݨ او وݙا فخر نال آہدے کہ میں ایں کر ݙیساں تے میں ایں کر ݙیساں۔ میں حیران تھیندا انہیں دے اتے۔ کل میر بادشاہ صاحب مٹھے آلی چ آہدے پئے ہن کہ خواجہ شیراز نے کجھ نہیں ݙتا۔ اور اے اوں تے کجھ نہیں ݙتا، اوں کوں تاں اساں منیندے، توں تے ساݙی قوم دا سردار ہاویں، تیں کیڑھے ساکوں پٹکے ٻدھن؟ خدا دا خوف کرو، اڄاں تساں ووٹ منگدے ہو، کون تہاکوں ووٹ ݙیندے؟ تساں آؤ ساݙے علاقے چ رستے ݙیکھو ساݙے، اور تساں اڄ مجبوری دے تحت آندے ہو، ساکوں روزانہ آوݨا ونڄݨا پوندے وہوئے، ساکوں روزانہ ترمݨ آوݨا ونڄݨا پوندے۔ انہیں رستے تے اساں گزردے ہیں، ہر جمپ دے اتے، ہر کھݙے دے اتے تہاݙے واسطے بد دعائیں نکلدن کہ تساں ساکوں رستے نہیں ݙتا، ساکوں پاݨی نہیں ݙتا، ساکوں پل نہیں ݙتا کتاݨے آلا۔ اڄاں تساں ساݙے کول ووٹ منگدے ہو۔ دولت والا، لکھاݨی، شادی آلا، وڄݨ، جروار، مڑھا، مبارک کوٹ، انشاءاللہ اساں ہک آواز دے تحت ہکا زبان ہے ساݙی کہ سابقہ نمائندے ساݙے کول ووٹ منگݨ نہ آؤ۔ تساں ساکوں رستہ نہیں ݙتا، ساکوں پاݨی نہیں ݙتا، ساکوں روڈ نہیں ݙتا۔ برائے مہربانی ساݙے کول ووٹ منگݨ دی زحمت نہ پئے کرو، نہ انتے آؤ، نہ اوکھے تھیو۔ اساݙی تے قسمت اچ ہے اوکھ، اساں بھگتیندے پئے ہیں، تساں مہربانی کرو، نہ پئے آؤ انتے۔